مرحبا أصدقائي، وهي رجعت لكم مقطع تاني. طبعا أنا هلا رجعت من حفلة بمدينة داتن الألمانية، وهذا كان يعني احتفال سنوي للمرة الرابعة عاملينه، فكانوا عازميني وقضينا أوقات ممتعة وغنيت لهم بعدة لغات كمان، يعني بالألماني وبالعربي وبالكردي كمان. فرح أخليكم مع هذا المقطع الصغير، وإن شاء الله يا رب تستمتعوا فيه، والسلام لكم. ومثل ما قلت لكم أصدقائي، رح أشارككم الكونسرتات اللي عم بعملها من العالم تقدر ظروفي، انه اكيد مثلا اذا تاخرت برد شي حدا او تاخرت بالدروس فبكون مشغول، ومنا بتاخذوا نظرة هيك حلوة عن اجواء المانيا والفن اللي فيه والفعاليات اللي عم قدمها. اوقات ممتعة بتمناها لكم اصدقائي، ولا تنسوا الدعم اكيد. بتمنى لكم كل التوفيق، وتابعوا هذا المقطع الفيديو للاخير. تشاو اصدقائي. يلي طاير في منثورات وصورة بدني لعندهم يا نسيم.
جهانه شمم
beni yutar من بوس رجلك Entschuldigung, könnten Sie mir sagen, wie spät wir es haben? Mein Bruder, wenn du wusstest, wie tut das weh, wie tut das weh, wenn man keine Heimat hat. Meine Schwester, wie du weißt, meine Schwester, wie du weißt, ich bin hier fremd, ich bin hier fremd, ich bin hier. Nimmst du eine Reise, bald vermisst du dein Zuhause. Schlimm ist, wenn man nicht weiß, wann man zurückkehren kann. Unternimmst du eine Reise, bald vermisst du dein Zuhause. Schlimm ist, wenn man nicht weiß, wann man zurückkehren kann. Ich bin an einem sicheren Ort, meine Seele ist dort, mein Kopf ist vor Ort. Ich wünsche mich zurück sofort. Ich bin an einem sicheren Ort, meine Seele ist dort, mein Kopf ist vor Ort. Ich wünsche mich zurück sofort. Bravo! Oh, es ist doch meine Sprache für dich. 10 Jahre, ich bin hier, immer noch keine Papier. Leute, was soll ich machen? Das Problem liegt nicht bei mir. 10 Jahre in Deutschland, immer noch kein Aufenthalt. 10 Jahre in Deutschland, immer noch kein Aufenthalt. Jeden Tag eine Post von Sozialamt. Jeden Tag und jeden Tag eine Post von Jobcenter. Ich mach meine Ausbildung, ich möchte keine Abschiebung. Ich mach meine Ausbildung, ich möchte keine Abschiebung. Jeden Tag eine Post von Sozialamt. Jeden Tag eine Post von Jobcenter. Jeden Tag eine Post von Sozialamt. Jeden Tag eine Post von Jobcenter. Ich erzähle meine Sorgen, die sagen zu mir, komm morgen. Ich erzähle meine Sorgen, die sagen zu mir, komm morgen. Feierabend. 10 Jahre, wir sind hier, immer noch keine Papier. Leute, was soll ich machen? Das mag ich auch. أصدقائي في مشهد كتير حلو لفت انتباهي فقلت بشارككم فيه. هون المركز هاد أو المكان هاد بيبيعوا فيه يقطين كتير، فما شاء الله مثل ما عم تشوفوا عاملين هون مثل فراشة، وفي كمان خيرات الله يقطين هون، ما بعرف كيف أعمل إيدي. وهون كمان يعني فمنظر كتير حلو. هلا رح أصوركم إياه بشكل سريع وعن قريب. وطبعا في هون حيوان اللاما كمان، هلا رح أفرجيكم. حلوة إنه عندهم هيك شيء لهم علاقة بالطبيعة الألمان.
طبعا انا لاحظت انه هون عنوانه مكتوب جنة اليقطين. ها يعني هون مزارعهم كتير حلوة، وهاي المزرعة خصوصية لليقطين. ف سبحان الله يعني هن فنانين حتى يعني بزراعتهم، حتى بشوارعهم، في كتير امور. ان شاء الله مستقبلا نصير يعني عم فكر انه احكي كمان عن ايجابيات وسلبيات الالمانيين، بس انه كمان رح حاول يكون الشيء الايجابي وليس السلبي، لانه السلبي عنا كفايه. اصدقائي فشكرا لمشاهدتكم وشكرا لحسن المتابعة، وكان معكم أخوكم سيربس شاتشان، ولا تنسوا الدعم واللايك، وشكرا أصدقائي. أصدقائي وأنا راجع بالطريق شفنا هدول القرعة يعني بنسميه نحن قرعة، قرعة جمع قرعة، قرعات.